یو کس په ناری وخی د جهنم په ویخ کی وی ناری بوی یا حنانو یا منانو یا حنانو یا منانو رب العالمین با جبریل امین با عرشی دا عرش مخی تا با پس سجده پریوزی رب العالمین با ورطوی صد عجیب اولیدن وی با اللہ رب العالمین جہنم کی یو کس پروتے و تا تناری ہوئی چی یا حنانو یا منان رب العالمین با ورطوی ورشا مالک نومی فرشتی تا او آئے دا جہنم نگرانا چی دا خواہ اگا مالک نومی دے دا پا جہنم نگران فرشتہ مقرب دا اللہ ریتی زمونگ حفاظتو کی خدای دی مونگ تا نخائی بس ورش دی مالک نومی فرشتی تا او آئے چه دا بندہ پا پلان کی زی کی پروت تیر اوچتی کده جہنم جبریل امین براش مالک فرشتی تا بوئی یو بندہ دی ناری وخی یا حنان و یا منان اگا اللہ وی روچتی کده جہنم دا مالک فرشتہ بلارش سٹیم پس پا بیاراشی دا مالک فرشتہ با دا جہنمیان دیسی پی جنی لکا مونگ چی دا کور خلق پی جنو دا خدا غی مشرنا سٹیم پس پراشی نو جبریل امین تا با یو جواب ورکی جبریل امینا نن جہنم بڑکاوی دلے دے پک بڑکاوی دلو سر نن جہنم پزور کے دے بڑکاوی کی جہنم نن زو وسپنو لرگے دا یو بل ننشم جدا کولے وسپنو سڑی نا پیجنا وسپنی سڑی پکی نن نا پیجنا ما تا نن پتا نا لگی چی دا بندہ کم زی پروت زو تمیز نن نشم کولے نن جہنم دمرا بڑکاوی دلے دے جبریل امین با واپس لاٹ شی رب العالمین ورطوی ورشا دے مالک فرشتی تا او آئے چی پپلان کئی خانہ کے پروت دے خانہ ورطا تا اخیا چی پلان کئی خانہ کے دا بندہ پروت تے روچتی کا جبریل امین براشی او دق فرشتی تا با اغا خانہ اخی حدیث مبارک کے راضی چی مالک فرشتہ ورشی ادب اللہ سخپی دیسی تڑل شوی دیسی الٹا با پروتی ہو ماران و لڑمانان بتتاوی دے بے دیسی اونیسی او دوا دیسی شنڈ با ولا ورکین دا ماران و لڑمانان بتیو ورسی گی بیاچ ولی او بل سن ورکی لا سخپی بے جداش الٹا با پروتی را باوڑی دا جنت مخی تا یو نیر دے پاگی کی با لغوپا ورکی اسی بے ویختون نیولی دا اللہ دربار تا بے وخیج رب العالمین بورتوئی ولی دے دا کارو نکول دے بورتوئی رب العالمین ما پا خپل زان ظلم کڑے ہو بس وسم پا دی تمو مچا اللہ بمیو بخی پا دی تمو پا زان میں دیر ظلمو نکڑی ہو اللہ طول گناہو نبورتا یادش